Ciao mes capots, c'est Dan Explorer. Aujourd'hui, on se rend dans le cœur historique d'Alger, c'est-à-dire le quartier de la Casbah, et je vous emmène avec moi. C'est ici, devant la mosquée Sidi Abderrahman, que nous commencerons notre visite de la Casbah. Cette mosquée dédiée au grand théologien Sidi Abderrahman. Et dans le cimetière interne de cette mosquée, on trouve des tombeaux qui nous racontent de belles histoires. De belles histoires de tolérance et d'amitié fraternelle. Comme celle du bey de Constantine qui décida qu'on enterre son ami, son ancien conseiller, un ancien rabbin juif, à ses côtés. C'est dans ces ruelles que s'est joué à plusieurs reprises le sort d'Alger, voire de l'Algérie tout entière. Elle a vu de grands hommes et de grandes femmes passer par là, comme Abane Ramdane, Larbi Ben M'hidi, Krim Belkacem et tant d'autres. En se baladant dans les ruelles, on peut trouver des fontaines, des belles vues sur la baie d'Alger, au vieux port d'Alger. Mais également des petites boutiques. Assalam madame. Bonjour, soyez les bienvenus. Merci. Qu'est-ce que vous faites dans cet atelier? C'est un petit atelier de céramique. Je fais tout ce qui est poterie. C'est de l'argile passée au four. Et je travaille sur la vie quotidienne, la Casbah, comme vous voyez. D'accord. Les différentes scènes de la Casbah, voilà. Et je fais des reproductions des anciens carreaux aussi. C'est des carreaux qui descendent du XVIIe siècle. D'accord. Je fais la restauration, selon la demande, bien sûr. Voilà. Comme en temps il faisait. C'est un travail artisanal. Un travail artisanal que j'aime bien, oui. C'est dans le sang, يعطيك الصحة madame. وربي يعاونك. Ça nous fait très grand plaisir. Au revoir. Merci. Alors là, on est sur un spot secret de la Casbah. On y accède juste par le menuisier. Et je vous montrerai l'adresse pour entrer, avoir cette magnifique vue. Le palais du Dey, construit en 1516 et achevé en 1591. Il faut dire que ce palais avait un rôle militaire au début. Et ça jusqu'en 1817. Et par la suite, ce fut la résidence des derniers Dey d'Alger. القصبة الاولانية كامل اللي تنبنات، القصبة كاع تنبنات من عند بولوغين بن مناد بن زيري بن صنهاجي، هو اللي اسسها الجزائر هذه en Xe siècle. هذا بولوغين ديال statue اللي راه juste à côté لهنا، هذاك هو بولوغين بن مناد بن زيري بن صنهاجي، c'est un berbère، هو اللي بنى القصبة واسسها en Xe siècle. بناها بالسور تاعها، بال rempart ديالها يهبط من الفوق حتى للبحر اللي تحتها. دارها بالبيبان ديالها، فيها بيبان، فيها خمس بيبان ديالها. كاين باب الواد، كاين باب جديد، كاين باب البحر، كاين باب الجزيرة وكاين باب عزون. هاد البيبان هادو ما يتفتحوا صباح، كانت منطقة تجاريه، كانوا يتفتحوا صباح ويتغلقوا العشيه. كانت الناس دي تتاجر بزاف لهنا، وكانوا يتعاملوا des petites pièces en or، كانوا يتعاملوا هكذا des petites pièces en or. كانت التجارة لهنا كانت بزاف بزاف، كانت قوية لهنا عندنا، وكانوا يخدموا au point ما كاش. كانوا التجار يجوا بزاف يتاجروا عندنا لهنا. نهار تحاربون تحاموا لنا البلدان كامل، هذيك الضربة هذيك تحاموا فينا البلدان بزاف، بلدان تحاموا لنا. الدولة تاعنا ضعفت في هذيك ال période هذيك. كي ضعفت الدولة ديالنا الجزائرية في هذيك ال période هذيك، ولينا ما نقدروش تما شغل نروحوا نتاجروا، بدا نجيبوا سلعه ونجيو لهنا. الجزائريين ما ولاوش يروحوا يقدروا يتاجروا، خاطرش يروحوا يتاجروا كانوا les pirates تاع les Espagnols كانوا ياغريسيوهم في الطريق ويديو لهم الذهب ديالهم. كانوا chaque fois يسرقوا لهم الذهب، يسرقوا لهم الذهب. داروا واحد الحيلة الجزائريين في ال période هذيك، ولاو يبلعوا les petites pièces هذوك en or، ولاو يبلعوهم ويروحوا يجيبوا سلعه، من بعد تما يخرجوا دراهم، يجيبوا سلعه ويجوا. كي كانوا يديروا هاد ال période هكذايا، صرات تبيعه كانا، صرات تبيعه، ولاو ياراشيو لهم كروشهم وينحوا لهم الذهب من كروشهم. et ben هنايا استنجدنا، الجزائريين استنجدوا بالعثمانيين. لهنا اضطرنا باش استنجدنا بالعثمانيين. كي استنجدوا بالعثمانيين، هاد العثمانيين هما l'origine ديالهم c'est des Grecs، c'est pas des Ottomans. وكاينين اربعة ماشي زوج، هما كاين اربعة خاوه، زوج جاو ل Alger وزوج راحوا ailleurs، ما جاوش لهنا. هما كاع c'est des généraux، قوة كبيره، كل واحد عنده renfort تاعو. كاين بابا عروج وخير الدين اللي جاو لهنايا، وكاين ايلياس واسحاق. ايلياس واسحاق راحوا ailleurs، بابا عروج وخير الدين جاو لهنا، قعدوا لهنايا في ال période هذيك، حروا الجزائر في هذيك ال période تاع الضغوطات تاع les Espagnols اللي كانوا دايرين لهم في هذيك الحالة هذيك. داروا لهم لامان لهنا في الجزائر، قعدوا. كي قعدوا هنايا عجبتهم الجزائر، منطقة استراتيجية طلع على البحر، شابه، ودي donc plus de ça كانت منطقة تجاريه، كانوا يتاجروا فيها العباد قدامنايا، وعجبتهم القصبة تاعنا، قعدوا لهنايا. et ben هنا صرا ما نقولوش، ما نقولوا حاربونا، لا لا، ولا زعما شغل استعمرونا، non، ما استعمرونا، ما حاربونا، ما حتى حاجه. هذه شغل صرا انقلاب هنا، تنقلبوا علينا. قتلوا لنا الامير سليم بن تومي باش يولوا معنا في الحكم. هما قتلوا الامير سليم بن تومي على جل مرته الاميرة زفيره، بسبب اميره زفيره كانت شابه بزاف هذيك ال période هذيك، وكان حاب يتزوج بها بابا عروج في هذيك ال période باش يحكم عليها الحكم. اميره زفيره زاد سممت روحها وقتلت روحها في هذيك ال période باش ما تزوجش بابا عروج. هنا القوة مالي كانت عندنا قوة ضعيفة ديالنا، ما نقدروش نحاوزوا les Ottomans من هنايا، ما كاش كيفاش نحاوزوهم. automatiquement نحاوزوهم يدخلوا d'autres pays بزاف، كانوا يتغامزوا على الجزائر باش يدخلوا لها. خليناهم قعدوا معنا لهنا، قعدوا معنا لهنا، ضربوا معنا 3 siècles et demi، 350 سنة قعدوا معنا هنا. صراو زنازل في هذيك ال période هذيك، زلزلت الجزائر قدامنا، رابت القصبة قريب قريب كاع رابت القصبه. خدموا معنا القصبة هما في هذيك ال période ب style تاع الجزائريين، ماشي جابوا style تاعهم، puisque الجزائريين هما ال style تاعنا تاع القصبة هما اللي خدموها، بولوغين هو اللي خدمها. خدموا هذه القصبة هذه و même temps خدموا les palais كيما خداوج العمية، كيما دار عزيزه، مصطفى باشا، كاين قصور بزاف، les palais هادو اللي خدموهم هما. و même temps زادوا وسعوا ailleurs، خدموا في تلمسان. هادو ما اللي بناوهم تما في قسنطينه، وين بناو الاخر، داروا الاغاوات تاعهم الباشوات باش يوسموا. علاش؟ على جال باش يطموا دراهم les impôts. كانوا يطموا les impôts chaque 3 mois، يجوا لهنايا مع نساهم، بالجواري ديالهم، بالحراس، يجوا لهنا يدفقوا دراهم من لهنا كامل تاع les impôts اللي يطموهم. هذيك الاخر شغل الفديات، لازم يخرجوا، لازم يجيبوا دراهم. كانوا يطموا، c'est des corsaires هما كانوا، بابا عرج وخير الدين كانوا c'est des corsaires. هما كانوا يطموا في دراهم ويجوا يدفقوهم هنا عندنا هنايا عند الداي، يدفقوهم عند الداي، يحطوا دراهم كامل هنايا ويعاودوا يروحوا rebelote chaque 3 mois يجيو قدامنا. والاخر 1827 سقطت الدولة العثمانيه، 1830 دخلت فرنسا علينا. كي دخلت فرنسا علينا لهنايا، دخلت القصبه، العثمانيين ما حاربوش puisque كانت سقطت الدولة العثمانية في ال période هذيك، هربوا راحوا كامل، خلاو الجزائر تخبط وحدها هنايا. كسروا l'empire، كسروا القصبه، كسروا في هذيك ال période تاع الحرب ديالنا كسروا plus de 450 دويره تاع القصبة اللي ريبوهم في هذيك ال période هذيك. ريبوا القصبة كاع يديك وساو كلش كذا من الاخر. كي داروا 100 سنة في 1930 خموا باش يديروا l'empreinte ديالهم، البصمة تاعهم، باش يديروا البصمة تاعهم. واش يديروا؟ خدموا هاد الدويره هذه. Ils ont récupéré كامل واش راك تشوف لهنا كاع يتيك، هذا كامل ils ont récupéré من الدويره تاع القصبة اللي كانوا كاع في القصبة، récupér اوهم وخدموا لهنا القصبة هاد الدويره هذه وسموها la maison du centenaire par l'architecte français il s'appelle Léo Claro، هو اللي خدم هاد الدويره هذا en style ottoman. نقولوا style ottoman ولا style جزائري، parce que même les Ottomans خدموا معنا القصبة كان خدم القصبة هذه هاد الدويره هذه وسماها la maison du centenaire و fêt او la centenaire تاعها. وهذا ال lampadaire اللي راك تشوف فيه لهنا هدايا، هذا زادوا كملوا كسروا لهنايا وسماو الطريق هذه boulevard la Victoire في هذيك الضربة هذه. وسركاجي بكري ما كانش حبس، ما قبل ما يكون حبس كانوا زين تاع الخل. Le sirke c'est bien le vinaigre، الخل. Le sirke بالتركيه vinaigre، تسمى شغل تاع جي اللي يخدم الخل، كيما نقولوا حنا قهواجي حلواجي كذا voilà. هذا سركاجي كان بكري كان يخدموا فيه، كان ال premier choix تاع الخل كان يخدم لهنا في سركاجي. راسك. Le Musée national des arts et traditions populaires est un lieu qui regorge d'objets et de légendes. Comme par exemple celle de la princesse L'Amia, l'aveugle. C'était une femme d'une rare beauté, et elle passait le plus clair de son temps devant le miroir. On raconte qu'elle avait le souci du détail, ce qui la maintient rivée à son miroir. Et ce même miroir lui fit perdre la vue. D'où son nom, El Amia, l'aveugle. Ah ben c'est mon rayon. Arwa et moi, nous sommes des grands amis, le café. C'est à cela que ressemblaient les salons à l'époque. D'un côté, il y avait celui pour hommes, où on pouvait trouver du tabac, des instruments, et de l'autre, celui pour femmes, un peu plus cosy, également des instruments, mais aussi, cliché, du matériel de couture. Les amis, merci d'être restés jusqu'à la fin de la vidéo. J'espère que cette petite balade au cœur de la Casbah vous aura plu. Et surtout, très important pour moi, abonnez-vous, merci, pour suivre toutes les prochaines aventures, pour que je puisse m'améliorer, avoir plus de visions, de nouvelles idées, etc., etc. Merci encore et je le répète les amis, abonnez-vous et bonne aventure. Abonnez-vous, ouais, abonnez-vous, yeah.